ياد رک، هڪ وقت ايندو، هڪ وقت ايندو جنهن وقت ۾ توکي سڀ شيء عجيب لڳندي. پوء ان وقت ۾ تون پاڻ کي نه سمجهي سگهندي، پاڻ کي مارڻ جا خيال ڏيکاريندي، خودڪشي جا خيال ڏيکاريندي. مون کي رب جي عزت جو قسم هڪڙي ڳالهه ٻڌ، ٽي ڪم دنيا ۾ نه ڪر، تون زندگيء ۾ جيئندين. نمبر ون ته ڪنهن سان دل نه لڳائجانء. نمبر ٽو لالچي نه ٿيجانء، لالچي ۽ لعنتي جو مثال برابر آ. نمبر ٿري ڪوڙ ڪنهن سان نه ڳالهائجانء. اهي ٽي ڪم تون پاڻ سان رک، پوء بعد ۾ ڏسجانء دنيا توکي ڪيڏي وڻندي. ڪوڙي انسان کي دنيا خراب لڳندي آ، دنيا عجيب لڳندي آ، دنيا بيڪار لڳندي آ. لالچي انسان کي فائدي جي ڪري دنيا زبردست ۽ مست لڳندي آ. جڏهن نقصان ايندو آ نه ته پوء لالچي انسان جا پاڻ کي ماري ڇڏيندو، جا ته اهڙو ڪو نشو نشئي ٿي ويندو جو پاڻ کي به سمجهه ۾ نه ايندس ته مان ڇا ڪيان. خدا جو قسم اگر ڪنهن سان دل لڳائيندي. ته ان ۾ جيڪڏهن توکي ٻيائي نظر ايندي، ان جا رويا، لهجا خراب نظر ايندي، جا ان کي ماريندي، جا پاڻ کي ماريندي، جا تون پنهنجي عجب جهڙي زندگي تباهه ۽ برباد ڪري ڇڏيندي. ان کان بهتر آهي انهن ٽنهن ڪمن تي پاڻ کي روڪ. مضبوط ڪر پاڻ کي مضبوط. اڳتي دنيا ايڏي ڀلي اٿئي، رب جي عزت جو قسم جو الله کان هر وقت زندگي جي دعائون ڪرندي ته الله مون کي زندگي ڏي، زندگي بخشي ڏي.